تھیویں، یزید دی بیعت کر گھن، اپݨی جان وی بچا، اپݨے چھوٹے چھوٹے ٻالاں دی جان وی بچا۔ آپ نے فرمایا، اوئے، کیا آکھے وی؟ یزید دی بیعت کرن جیڑھا کتے لڑے، ایندی بیعت کرن جیڑھا شراباں پیندے۔ میرے پیر امام حسین نے قبلہ دونوں ہاتھ اٹھائے، فرمایا، لوگو، انہاں میرے ہتھاں نوں ویکھیا نے، انہاں میرے ہتھاں نوں میرے نانے محمد نے چمیا ہے۔ اے ہتھ کٹا تے سڳدا، مگر شرابی دے ہتھ تے ہتھ نہیں نے۔ قبلہ، اے تیرے ہتھ ہے نا۔ اے ہتھ کٹا تے سڳدا، شرابی دے ہتھ تے ہتھ نہیں ݙے سڳدا۔ ہݨ میں تیرے نال مخاطب ہاں، اے نوجوان، جیویں شالا لکھ تھیویں، تیرے مرشد امام حسین نے 72 گھنٹے دی پیاس برداشت کیتی۔ او جیویں شالا، اے تیری عمر ہے جھوٹ ٻولݨ دی، ہوویں سوہݨے محمد دا امتی، ٻولیں جھوٹ۔ کسی نے کیا خوب لکھا تھا کہ وچ گناہ دے عمراں گزری، تے داڑھی ہو ڳئی چٹی، چوری یاری دا مال کھا کے، تے عادت بݨ ڳئی مٹھی، او لٹیندی اکڑیندی کہیں نہ ݙٹھی، تے اجڑیندی ہر کہیں ݙٹھی، پر فیض میاں پتہ اوں ویلے لڳسی، جݙاں آسی منہ دے مٹی۔ اللہ۔ پر فیض میاں پتہ اوں ویلے لڳسی، جݙاں آسی منہ دے۔ اے تے جس ویلے آسن قبراں تے لڳسن۔ چلو ایہو یاد رکھے، خبراں لڳسن سہی۔ اے ماشاءاللہ جوان امان میرے سامݨے ٻیٹھن۔ میں جواناں دے اڳے، جواناں کوں سونے دی تختی تے لکھݨ والا ہک جملہ ݙے کے آندا پیا، جیویں شالا تیری عمر ہے گناہ کرݨ دی۔ اگر گناہ کریندا کریندا مر ڳیوں، قبر اچ مالک کوں کیا منہ ونڄ کے؟ یا کالی شکل گھن کے ویسیں۔ اس ویلے سوہݨا مدینے والا نہ آکھسی، او نادان ہے، ݙینہہ رات روندا رہیا، کیندے پچھے؟ تیݙے پچھے۔ قیام اچ روندا رہیا، کیندے پچھے؟ رکوع اچ روندا رہیا، کیندے پچھے؟ سجدے اچ روندا رہیا، کیندے پچھے؟ تیݙے پچھے۔ او بے وفا، ݙیکھ تے سہی، اساں تیݙے نال کیا کیتا تے تیں ساݙے نال کیا کیتا؟ اس ویلے کوئی جواب ہوسی؟ قبلہ، چٹی ݙاڑھی تھی ڳئی۔ میں کسی دی توہین نہیں کر رہیا، میں بزرگاں دے اڳے سر نوا کے ڳل کرنا چاہتا۔ میں اس لیے سر جھکا کے ڳل پیا کریں کہ اللہ کو بڈھے کو عذاب دیتے ہوئے حیا آتی ہے۔ میرے عمر، میں تو اس لیے رو رہا ہوں، میں تو اس لیے تڑپ رہا ہوں کہ اللہ کو تو بڈھے کو عذاب دیتے ہوئے حیا آتی ہے، مگر بڈھے کو گناہ کرتے ہوئے حیا کیوں نہیں؟ سوہݨا، اللہ کو تو بوڑھے کو عذاب دیتے ہوئے حیا آتی ہے، مگر بڈھے کو گناہ کرتے ہوئے حیا کیوں نہیں آتی؟ سبحان اللہ۔ بڈھے کو گناہ کرتے ہوئے، جھوٹ بولتے ہوئے، شرابیں پیتے ہوئے، جوا کھیلتے ہوئے حیا کیوں نہیں آتی؟ اے ہݙیاں کمبن، گوݙے کھڑکن، تے بدل ڳیا لک تیرا، اڄے وی بدیوں باز نہ آیوں، جیو مرد دلیر۔ آخر کس بات نے آپ کو رلایا؟ او ذکر مصطفیٰ کی محفل میں آنے والوں، خدا را، میرے کریم نبی کے رونے کی جو وجہ ہے وہ دل کے کانوں سے سنیے گا اور سمجھنے کی کوشش کیجیے گا۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی، سوہݨیا، خیر تو ہے، آپ اتنے کیوں روتے چلے جا رہے ہیں؟ میرے نبی نے فرمایا، عمر، او میرے عمر، رو اس لیے رہا ہوں، تڑپ اس لیے رہا ہوں، ابھی تھوڑی دیر پہلے حضرت جبریل میری خدمت میں حاضر ہوئے۔ جبریل آ کر کہتے ہیں، یا رسول اللہ، اللہ آپ کو سلام دیتا ہے اور ساتھ میں کہتا ہے، آپ کی امت کا کوئی بھی شخص جب کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا ہے، آپ کی امت کا کوئی بھی شخص جب وہ کلمہ پڑھ لیتا ہے تو کلمہ پڑھتا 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 پڑھتا